تو یعنی کنا پاننگ دادے کہ شاعری نا ہم ادب تون نی پاس تہ اہمیت ہموخس ارے اخس کہ نثر ئنا ارے، لیکن بعض اوقات بنوک آتا کہ ارے اسہ جتا ءُ حلقس مریک، یعنی کس نثر ءِ دوست تخک، کس شاعری دوست تخک۔ او یا اگر نی خواسہ کہ داسہ واپس کنے، مطلب، کنے ہوغفنگ خواسہ، احمد نعیم، دنو گڑا بھاز مسنے۔ کنے اسہ، مطلب، کنا زندگی ٹی کہ ارے، اسہ ارا ہندنو بھلو خرینو واقعہ مسرک، بلکہ بھاز مسنو۔ اسٹ کنا لمہ نا فوتگی مس، ولدا اسہ کنا چنکو ایڑ اس ہرا وخت آ کہ ارے، مطلب، او زار کنگک، خودکشی کرے، ای اونا زی آ شاعری اس کریٹک تو یقیناً، مطلب، داسکا تہ، مطلب، دنو واقعہ اس مریکک کہ خودکشی نا تو کنا ہوش ءِ بریک، بھاز معصوم ءُ چناس اسکہ، ذہنی ایلو تہ مچہ صحیح الوکہ یا مننگ کیک نن خیالداری ہیت کننگ کتون یا پہہ متون تہ۔ ایلو کنا ہرا وخت کہ ارے، مطلب، ایلم کنا گم مسک، مطلب، دا وخت اسکان افک تو اونا زی اسہ شعر اس بنفیٹ اسٹیج ءِ، بھازاک داسکا تہ بنیرہ تہ یوٹیوب ءِ ارے یا کرے سنگت آک تخیرہ تہ، تو بھاز آتے ہندا واقعہ نا خبر ءِ، او پہہ مریرہ تہ، بھاز آتے خبر اف، او پارہ، مطلب، دا ہندن جذباتی مسنے۔ تو دنو گڑا بھاز مریک کہ ای پاریٹ، مطلب، نن تینا کڑدار آتے خنینہ، شاعر نا یا نوشتکار نا پین وس اس افک، او تو لکھک بس۔ یعنی ہندنو کڑدار ننا مسنو کہ مطلب او بھاز بے وس مسنو یا اوڑے بھاز ظلم مسنے تو نن اودے ظلم آن ہمو بچفنگ کتنن، اودے لکھانن صرف، اونا بیک گراؤنڈ ٹی ہمو شاعری نا یا او قصہ ءِ کہ نن لکھانن، بھاز بھلو دڑدی واقعہ مریک۔ بھاز وخت نن ہندنو شعر ہم لکھینہ کہ اوٹی ہسٹوریکل شعر اس مریک، ہرانا تہٹی بھلو راز اس مریک، بنوکا کوشش کیرہ سر مرین پٹن تہ، لیکن مفسہ اوڑے بندغ آک۔ انتئے کہ ہرا گڑا ءِ بندغ لکھک، اونا جند ءِ، اونا اسٹوری نا، اونا قصہ نا، اونا بیک گراؤنڈ نا خبر مریک کہ انت اس۔ شاعری تو اشارتاً لکھنگک، انتئے کہ استعاراتی مریک، اوٹی بھاز وخت بندغ تینا تہہ نا لار ءِ کشک، ہرادے کتھارسز پارہ۔ تو ہمو ہیت آنبار زندگی ٹی کئی واقعہ غاک مریرہ، تو دا شاعری کہ ارے، دا واقعہ غاتے سگنگ نا ننے، مطلب، سیبوس تسنے، سہاراس تسنے کہ نن ہر واقعہ ءِ دن سگنگ نا کوشش کینہ۔ ہمو لوز آکو، ہمو قلم کاری ءِ کہ ننے کہ ارے سہارا ایتک۔ بھاز آ بندغ دا گڑاتے لائٹ ہلیرہ، اینو پگہ بھاز آک تو شاعری شغل اس سمجھانو، کہ ہر بندغ پائے کہ یار ای شاعر اس مریو، لیکن دانا تہٹی ہر کس بھاز گہرائی ٹی تہ کائکک تو شاعری گڑا واقعی ہوغفک ہم، او کہ ارے، ولدا کہ ارے، جغت تے ہم ترخفک۔ یقیناً شاعر کہ ارے مختلف کیفیت آتان گدرینگک، ہرا وخت شعر اس لکھک نا۔ تو مثال کنا اول سر نا شاعری کرا کنا اسکولنگ نا زمانہ نا اسر یا کالج نا، اوتیٹ شوخ و شاید گڑا اسکہ۔ اوکان پد زندگی ٹی کئی واقعات آک بسر تو واقعہ آک داسکا تہ ذہن اٹی او، کس تینا مطلب ای دنکہ پاریٹ لمہ ءِ ذہن ٹی تخسا، ایڑ اسے یا پین ہندنو واقعہ اس مسنے، ہندنو دڑدی او، مطلب کئی سنگت آک مسنو نے تون اینو افس، اوتے نی مارسہ تینا شاعری ٹی ہتیسہ تہ تو پریشانی نا دانگے نی ہمو دڑدی کیفیت تے بیان کیسہ۔ بھاز وخت یعنی پورا شاعری اسہ جملہ سیٹ بند مریک۔ او داسہ ہمو بندغ نے ایلو، یعنی فرض کہ ہرا شاعر تون نی تولسہ، یعنی بحیثیت سنگت تو نے زیادہ خبر مریک کہ او دا شعر ءِ ہرا کیفیت اٹ لکھانے۔ مثال کہ عجیب تون بھاز مسنٹ تو کنے اونا قصہ غاتا خبر ءِ، ای ساقی تون مسنٹ کنے اونا قصہ غاتا خبر ءِ، شہزاد ءِ ہم ای چاوہ یا ساقی جی ہم، رفیق ءِ ہم چاوہ۔ تو دا یا عابدی ءِ، تو دا تا پد اٹی ہرا اسٹوریک مریرہ، بھاز آ بندغ آک ہندن، مثال کہ ساقی نا شعر اس مشہور اسکہ، کس پاریکہ کہ دادے چنسہ لکھانے، لیکن اونا جند پارے کہ دادے تینا مطلب ہمو چنکا مسڑ ءِ لکھانوٹک۔ یعنی شاعری نا، شاعر نا جند مختلف کیفیت آتان گدرینگک۔ بھاز وخت مثال کہ شاعر تولوک اسٹ سے کہ انتظار کننگ ءِ، ہم تینا سنگت سے کہ ہنداڑے شاعری اس کیکک۔ مخلوق سمجھک تہ دادے چہ دیر کہ لکھانے، اونا کیفیت اسے یا حادثہ اس مونا تہ مریک، ہندنو دڑدی و حادثہ اس مریک یا خنک حادثہ اس، انا واقعہ ءِ ٹی وی غا خنک تہ یا خوانک تہ، تو ہر وڑ نا کیفیت مریک۔ اور شاعر نا تو کمال ہندادے کہ اونا شعر ءِ کس بنگ یا نوشتکار نا کہ اونا قصہ ءِ کس خواننگ، تینے ہموٹی سمجھا کہ ای ہم دا شاعری کن کہ مسنے، گڑا او کامیاب ءِ۔ ہرا کیفیت ءِ او ہمے تینا بنوک ءِ یا خوانوک ءِ تالان کرے، گڑا او فنی طور ءِ، او بالکل اونا گڑا کامیاب مس، دن پا اونا کہ ارے ہمو جاگہ غا کہ ارے سر مسک۔ زبان اسے نا شونداری نا کل آن بھلا ہرا کہ ای دا پاوہ کہ فرض کہ ہرا زبان آتا اودیم مننگ نا یا گم مننگ نا یا ختم مننگ نا خلیس ءِ تو تخلیق نوشت زبان ءِ زیادہ رکھنگ کیک اور پدا اونا کہ ارے نوشت کہ ارے خوانوک آتے سر مرے، اخس کہ زیادہ شابیت و پڑ اسے غا سر مریک، او زبان ہنداخس رکھنگک۔ دنیا نا تہٹی کئی زبانک مسنو، ہرا بھاز بھلو زبان وخت سیٹ پاننگانو، عبرانی نا، مطلب نن ہیت کننگ کینہ، یا کہ ارے سنسکرت نا ہیت کینہ کہ داسہ او صرف کتاب آتسکان اریر، عام بندغ آک پاپسہ تہ۔ تو زبان ءِ شون تننگ ٹی اسہ گڑا ہندادے کہ نوشت اوٹی اخس زیادہ مریک، تخلیق اخس زیادہ مریک۔ چونکہ اینو ارا فورم مسرہ کہ اسٹ تو میڈیا نا، electronic media, bus social media, social media totally کہ ارے نن دا پاننگ کین تہ ننا نوجوان یا ننا دا پدریچ ءِ ٹریپ کرینے، کتاب آن ہڑسانے تہ۔ ہرا وڑ مست ئنا بندغ آک ہیت کیرہ، بالکل خاص کر ادبی و سیاسی سرکل آتیٹ ہرا توسرہ، کتاب خواننگ نا ہمو ہیت امر دنو رجحان اس ئس کہ کتاب ءِ بندغ لچارہ کہ بھئی دا کتاب لاہور آن بسنے، پارے کی خوانو تے، پہ ای خوانو تہ، کنے ایتبو تہ، گڑا اسٹ سے نا فیصلہ مسک، ہندا پاننگ کہ مسہ دے آن پد ہتیس تہ۔ اینو دنو گڑاس اف، اینو کتاب آک بھازو، خوانوک آک او ڈول اٹ داڑے افس، مطلب داخہ کہ نن داسہ مطلب یورپ نا مثال ایتن، اوڑے سوشل میڈیا تو بھاز مالو بسنے، اوڑے ٹی وی چینل آک مالو بسنو، کمپیوٹر مالو بس، لیکن ہرا اوڑے ہیت کیرہ، اوڑے کتاب خواننگ نا رجحان اوکان زیادہ ءِ، مست آن زیادہ ءِ۔ ننا دے مطلب نن دا پانہ کہ خواننگ نا رجحان متنے تو سوشل میڈیا ءِ ہم گڑا تینا زبان نا آبیاری کہ شونکاری کہ جوان استعمال کننگے۔ اینو فیس بک ءِ، فیس بک ءِ دنکہ اینو نی انٹروڈیوس کننگ اس، ہندا وڑ اٹی مثبت پہلو تیٹ دیر تہ کئی دا پارے پارے ٹیچرز آک اریر، رائٹرز آک اریر، موٹیویٹرز آک اریر، اوفتے حال حوال کننگے۔ دا بھاز مشکل اوڑ کاریم اس ہم اف، کس تینا موبائل ٹی ہم انٹروڈیوس کننگ کیک، اسہ کلہو اس تخنگ کیک ہراڑے ایلوک بنر تہ۔ تو پاننگ نا مقصد دادے کہ اخبار آتا یا کتاب نا خواننگ رجحان اگر کم ءِ تو سوشل میڈیا ءِ بایدے ننا نوجوان آک بالخصوص مثبت یوز کیر تہ، انٹرٹینمنٹ کہ ہم استعمال کیر تہ، مسئلہ اس if, music بنر، فلم اس ہُرر ہیٹ تہ، لیکن کوشش کیر، ٹائم مینیج کیر تہ کہ ای بھئی تینا راج کہ، تینا زبان کہ سوشل میڈیا غا انت اس کننگ کیوہ۔ فیس بک نا آئی ڈیز کنے ارے، ای تینا مخلوق کہ دانا تہٹی انت کاریم اس کننگ کیوہ، ہر بندغ اسہ فیصلہ اس کے بالکل کننگ کیک۔ یا پین آخا اسٹ اس کائک اسہ پکنک پوائنٹ اسے غے، ہمو مش ءِ او کائک او مش نا بارہ ٹی ہیت کے۔ پیر اسہ شوان اس خنک پائے بھئی دا مش ءِ انت پارہ، دانا پن انت ءِ؟ فرض کہ کس پائک سیاکو نا مش ءِ، راسکو نا مش ءِ، فلانا نا، او ہمودے ہرفنگ کیک، دادے انت سکھ دا پارہ۔ نی یقین کہ بھاز آتے دا گڑاتے خبر افک کہ اسہ جاگہ سے نا پن اوتان اونا وجہ تسمیہ انت ءِ۔ یا کہ ارے خلق اسے غا کائکک، نن تو ننا مخلوق پکنک و دائے بھاز کیک، تو شونداری زبان نا ہندا گڑاتیٹ مریک، نی تینا زبان ءِ امر رکھسہ، دا ٹولز آتیٹ امر بند کیس تہ، میڈیا ٹی نی اودے امر تاریخ نا حصہ اس کیسہ کہ نا زبان ختم مفک۔ دا ارے ننا براہوئی زبان ءِ اینو میڈیا نا بھاز بھلو یلغار اسے کہ اینو نا دور ٹی ہم ننے سیٹلائٹ چینل افک۔ اگہ نن ایلو زبان تے ہُرنہ، ایلو زبان تیٹی بھاز ارے۔ سندھی ٹی کئی چینل آکو، پشتو ٹی کئی چینل آکو، حتیٰ کہ ہزارگی و سرائیکی ٹی ہم ارے، براہوئی ٹی افک۔ تو چینل نا ضرورت ارے، دا خاطران زبان نا اولیکو بیخ و بنیاد زالبول انت تخوک ءِ۔ اور چناک کہ ارے تینا لمہ تون مریرہ 5 سال اسکان، ولدا اسکول ءِ کارہ تو چونکہ اسکول ٹی ہم ننا زبان افک، داڑان ننا زبان ءِ خطرہ ءِ۔ بھلا شار آتیٹی براہوئی زبان ختم مننگ ءِ۔ وجہ دادے کہ اسٹ تو دادے نن رواج ءِ سمجھانن کہ پین زبان ٹی ہیت کینہ، تینا چناتون انگریزی کینہ، ممی ڈیڈی پانہ، فلانا پانہ، اور ولدا کہ ارے اسکول ٹی متو تو چنا کہ ارے ٹریپ مریک، چنا غان کہ ارے زبان کائک۔ بھاز بندغ آک پارہ نہ دا دنو مسئلہ اس اف، لیکن چنکا چنکا گڑاتان زبان ختم مریک۔ داخہ کہ دن زو پروسیس اس کیک، سلو پروسیس ٹی، لیکن نی اسہ لوز اس مثال کہ کوئٹہ نا نسبت کہ ارے دیہات اٹ ہرا بندغ رہینگرہ اوفتا براہوئی بھاز جوان ءِ۔ ہرا کہ ارے دیہات آتیٹ رہینگرہ۔ بنسبت کوئٹہ نا چنا، دا خاطر کوئٹہ نا چنا نا آس پاس اٹ ہرا ماحول ءِ اونا زبان نف، بھلو شار اسے، بھاز نا ہمسایہ اوغان اسے، بھاز نا مننگ کیک پین زبان اسے تعلق تخک، تو چنا ہنداڑان کہ ارے ایلو مریک۔ تو پاننگ نا مقصد دادے کہ چنا تون تینا اراٹی گڑا ہمو زبان ٹی ہیت کننگ کے ہرا اونا لمہ نا زبان ءِ۔ نن ترقی نا پن اٹ تینا زبان ءِ گوئنگن۔ نن ترقی نا پن it the پانہ کہ بھئی لمہ امر جوانو لوز اسے، نن پانہ امی پابو۔ باوہ امر جوانو ہنینو لوز اسے یا ابا، نن پانہ ابو پابو۔ تو نا ہمے لوز گوئنگا نا۔ چنا پگہ دے بھلن مریک، او دا نی پا تہ لمہ، او پہہ مفک لمہ انت اسے۔ ہیت ال فرض کر نن، بھازاک پارہ دا معمولی ءُ گپ ءُ، لیکن زبان نا، نا لوز آکو نا، دا لوز ختم مسک تو نا زبان نا کہ ارے ذخیرہ الفاظ ختم مرسا کیک تو ہندا کہ ارے، ہنداڑان کہ ارے زبان ایلو مریک، ختم مرسا کیک۔ کہ نن لمہ نا جاگہ غا پین لوز اس پانہ، نشار نا جاگہ غا بابی پانہ، ایڑ نا جاگہ غا باجی پانہ، تو دا لوز آک تو ختم مریرہ۔ یعنی ہندا چنا پگہ دے بھلن مریک، دا لوز آک تپک، داسہ ہم نی گلی سے ٹی مچہ ریسرچ اس کرک، چناک سادہ تا پن تے تپسہ، او انگریزی ٹی پارہ تا۔ تو وجہ دادے کہ اوتے دا لوز پاننگتنے نا، ہچو ماحول اسے ٹی، یعنی اُرا ٹائم پاننگتنے تا، اسکول ٹائم پاننگتنے تو دا لوز گوئنگک ہی انت۔ بروکا وہی غا ہرا وخت او بس او تینا چنا تے براہوئی نا لوز اس پاننگ کپک۔ دانا مثال دن ءِ کہ اسہ بندغ اس فرض کر دا کائک سعودی ٹی رہینگک، لازم ہیت اس اوڑے کہ ارے زبان کہ ارے مارکیٹ نا زبان عربی ءِ تو اونا چنا کہ ارے براہوئی کننگ کپک ولدا۔ تو نن تینا اُرا تیٹی ہمو ماحول ءِ پیدا کرینن کہ ننا دا ٹی وی چینل آک پین زبان نا ءُ، مختلف ملک آتا ءُ، نن ڈرامہ تے اوفتے ہُرنہ، فلم آتے ہم اوفتے ہُرنہ، ہموفتے کہ ارے وڑ کننگ، حتیٰ کہ ننا رسم و رواج آک انگا بدل مننگ ءُ۔ تو داڑان کہ ارے زبان شون ہلپکک، پد تمکک۔ داڑے چکی شاہوانی ٹی اسہ مار اس اسکہ، برکت پنی اس ئس، درزی گری کریکہ۔ تو ننا مطلب ای دا پاوہ مہر بھاز، بھاز مخلوق نن تو مہر کیک، ننا شئیر آتے بنک، ہراتے نن شیدائی پانہ۔ تو دا مار برکت زیب پاریکہ تینے درزی گری کریک، داسہ ہُرے نا اسہ ای خنتنٹ تہ، دا ہم ننا ملامتی اس کہ نن ٹائم تفنہ۔ دا کنتون اسہ دے پارے کہ نی ہمو پین اٹی مطلب شئیر لکھسہ، ہرا وخت کٹا ہمو پین ءِ کنے ایت۔ تو ای پاریٹ یار داخسو قدر اس، حالانکہ او پارے ای خوانتنٹ داخس، لیکن اونا قدردانی نا پاوہ کنے حیران کرے، مطلب نا کہ اونا داخسو است خواہی اس اسکہ کہ یعنی شئیر آتے یا لکھنگ ءِ داخس خن تے تخاکہ، او پین ہمو خالی انگا پین ءِ تینا بٹپہ تہ نن تو بٹینہ تہ نا۔ گیرام کینہ داسہ۔ واقعی داسہ نن ہُرنہ کہ ای پاوہ کہ دا وخت انت داڑسکان ای شاعری کننگ اٹ 95 تو اخہ پین استعمال مسنو، لیکن نن امر کرینن تہ اونا ذہن ٹی دا گڑاس، حالانکہ او عام درزی اس اسکہ اور کنے یاد ءِ چکی شاہوانی غا او تینا ہندا دکان نا مون ءِ ہم غمخوار لکھاسسکہ۔ تو دا بندغ یعنی دا واقعہ اس پاس تہ یا اسہ ہندنو ہیت اس کرے کنا ہوش آن ہچ ہنپک۔